ناظرين اوهان کي آگاهه ڪنداسين رتوديرو ويجهو ٽرڪ جي ٽڪر ۾ موٽر سائيڪل سوار هڪ ڄڻو فوت ٿي ويو آهي رتوديرو مان خبر اوهان تائين پهچايون پيا جتي ٽرڪ جي ٽڪر ۾ موٽر سائيڪل سوار هڪ ڄڻو فوت ٿي ويو آهي تفصيل معلوم ڪيون ٿا يونس سومرو ٽيليفون لائين تي موجود آهي يونس ڪهڙا تفصيل آهن آگاهه ڪجو. جي بلڪل رتوديرو ڀرسان ڳوٺ بنگلديرو باء پاس تي ٽرڪ جو موٽر سائيڪل کي پويان ٽڪر لڳڻ سبب موٽر سائيڪل سوار ڳوٺ مجاهد جوڻيجو جو رهواسي محمود جوڻيجو موقعي تي ئي فوت ٿي ويو آهي، جڏهن ته هڪ ڄڻو نيڪ محمد جوڻيجو سخت زخمي ٿي پيو آهي. فوتيء جو مڙهه ۽ زخميء کي تعلقه اسپتال رتوديرو آندو ويو، جتان زخميء کي ڳڻتي جوڳي حالت ۾ علاج لاء چانڊڪا اسپتال لاڙڪاڻو اماڻيو ويو. فوتيء جو مڙهه ضروري ڪارروائيء بعد وارثن حوالي ڪيو ويو. فوتيء جي وارث نثار جوڻيجو جو چوڻ هيو ته فوتي ۽ زخمي ٻئي لاڙڪاڻو کان پنهنجي گهر اچي رهيا هئا ته ٽرڪ سندن جي موٽر سائيڪل کي پويان ٽڪر هنيو، جنهن سبب حادثو پيش آيو آهي، جڏهن ته ٽرڪ ڊرائيور واقعي بعد ٽرڪ ڇڏي فرار ٿي ويو آهي. جي. يونس سومرو اوهان جي مهرباني تفصيل ڏيڻ جي لاء.